واش قا ازول الشيخ الزول عسلامة نون كيتولى مثلا يتخمم دايكين صباحين إلاكسيون زات الاكاديميا زمان علمي واشو فاشو السيدة مجموعة ميد نساول ثلاثة سنديكات اوتونوم ليدوكاسيون ان اذا نلعب اون جورني دو غريف اترافير تو التيريتوار ناسيونال 48 ولايات ذاك الولاية بقايت جوسكا بريزون دابري لي زانفو يسعى يا 300 ايتابليسمون سكولير كي سون رونتري اون غريف وي سي ان افيرتيسمون يدنفكا الدولة ان اذا دوبي 2012 رسا اخدام مسلنا جرناتيس أخدام de plus en plus le pouvoir d'achat نينس يتغلاي وريزمير راه أزدك فوت جرناتيس قشاريا نينس أخدام ليدوكاسيون يتوحقر dans tous les domaines سواء الترقيات سواء اسمس لي زيشلون نينس سواء السالير نينس سواء لي بروموسيون نينس يتوحقر دونك نفكاز دان افيرتيسمون السيئ الدولة الجزائر الحكومة مثل الحكومة أغدسل مالو ثلاثة نكوني اوني بري نروح غير الزات ازكا ان شاء الله هذا نجمع نو نيفو دالجي لي ديريكسيون دي سانديكا اوتونوم ونفاصل البيان ان شاء الله يزمر الحال نروح اون غراف إليميتي دون تو السيكتور ديدوكاسيون il sera paralysé تنمير ثنوات أعطيك صحة الشيخ تنمير دونك يسمع تيسمع إلا كان لي فيجيلون إلا أنا رنو كثر أنا لوحدي ما نكثر أنا رجلي أنا كسقر نورغانيزي ما نكثر لا ديال الحجرات العامل لا يسمح قرانيتو خدام لا يسمح قرانيتو خدام السينية نقطة حمراء إلا قد نفغيو بريد إلا كان السوتيا إيوا يسمى سنوغ إلا نقوهران أم كيدنا صافي سمانة مساكتنا هونيك برا أني دا المينيستر لنا وين سوا ديزون المينيستر لنا وديفكرا وماسك نواوال يعني ونقيم البيلي لا سوسيتي قلنا هو ليدوكاسيون دا شي دقيمني في مرتينيا يعني داير كان استواغيث نعمدك فوق خدام ليدوكاسيون نعمدك فوق خدام ليدوكاسيون ميزيريات محقراني زين ودقيم كرا اني دا سيمورا l'Allemagne, la présidente de l'Allemagne, l'enseignant, la ministre de l'Allemagne, كدواليست الناس كي وين يستعلمن الحرف ذوينا إذ العبيد ذوينا إذ المعبودينو دونك اون دينيا نكونيا ليدوكاسيون كان استواريت الجيري زين سافي دير مطلن لافينير نتمورتنا فنشتينا إلا قد نكرث ود نكرث اونغ الكلنا انكمل مشوارينا وسناني باس تايت محقرانيس فيف السياسة فيف لي سانديكا اوتونوم تنمير تنون صحافة تركم راح الزول في اللوان صباح الخير في اللوان صحة رمضان نون تو الموند يهدر تو الموند يهدر في القدرة الشرائية تو الموند يهدر في الميزيريا يتعاشوا خدام تو الموند يهدر في لي بروغرام صارجي تو الموند يهدرن باللي لا خدام يغال دارو بوغ ليطابليسمون سكولير تو الموند يهدر تا جورنال وخدامو تتفرى شهر تو الموند يهدر باللي نقارد لا سيتوياسيون يتعاشوا خدام قل الجزائر سواء قل ليدوكاسيون سواء قل السيكتور بيبليك سواء قل السيكتور بريفي سواء قل لا سونتي سواء قل لونيفرسيتي عندي قل خدام يتعاش لا سيتوياسيون كاتاستروف سواء قل الجانب المهني سواء قل الجانب الاجتماعي سواء قل الحريات النقابيه نقارد لا سيتوياسيون يتعاش
تعاشو خدام ثوات غير الخط الاحمر لا معناها غادي نفكاس قصيره سيء لوكازيون وسيء من نهار يبدلين الحاليه الوضع يتعاشو خدام من نهار تيبدلين اسكاد نبوزي لا كيستيون ديال الوزير التربيه راه يبدلين الوضعيه ما تشي ديال الوزير ما تشي ديال الحكومه ما تشي ديال البريزيدون ما تشي لي زيليكسيون يدي تدور من نهار يبدلين الوضع كنا راه يبدلين الوضع كان نبدل الوضع سي الاتحاد العمال ما راه ندوكل ما راه تيلي لونيتي داكسيون ما راه تولي لونيتي لي سانديكا هاد حضرانت هي لابيل يخدمن داشو رادنيني بوش النواط غي سوينا السيد نسال اد نبدل اد نبيقن لغيطنا ما لغيطنا نقاريتي نتشات داخل دا السيد اش غدي وين السنساد نبدل الوضع نتعيش الوضع نتعيش الى قات نبدل من ياريك زبرنا دي بدل يونوري زميرا غي بدل الوضع نكوني نتعاش نكوني كراتي بدل نشوفوسنا الى قندم لي شوز نكوني ونزميرا راه غنغ واحد النار لي سانديكا كل سانديكا تناغي مانيس السيء لا سيتواسيون تعاشو خدام سامبوز لونيتي لي سانديكا اي السيء لابيل غلاكسيون بكايف لابيل غلاكسيون بكايف الي ديريكسيون سانديكال نحواج ان ابيل ناسيونال بور فيكاتيلي لونيتي دي ترافايور اعطيكم الصحه قيمه موبيليزي تاي لاكسيو وسيء ماشي تمن زويت لاكسيو وسيء جوست البوان ديبار ايه ادنيني غايني طرونك بقيت السيء ماشي واحد الناين لا زريم لا موبيليزاسيون انورمي قلان زريم لا موبيليزاسيون دي ترافايور ليديكاسيون قلان ستيف لا موبيليزاسيون انورم تاع بيئه عماليه منقطعه النظير ايه ايني قلان لا سيتياسيون تعاش اتنبدل نكونيا سيفاسنا سلا موبيليزاسيون سدوك لينا ويعطيكم صحه فطوركم. ونكزر في الاول كيف تولا ما قرانا ذاكي زات السياج الاكاديمي الولايين في كايس يخدمن سيكتور ليدوكاسيون سواء الشيوخ سواء اللي خدامن كان انا موبيليزين الصباح كاين زون اورغانيزي راسومبلومون نندمام ازكا هذه لي ريونيون ناسيونال كاع الجي peut-être même هذا روح vers un grève nationale. فسي رسوم المغيرة على فد التعوى syndicats كلا l'UNPA في الصفات. C'était un début parce qu'en réalité tout le peuple algérien souffre de la misère sociale. Et les travailleurs de l'éducation nationale sont partie du peuple algérien qui souffre. Ils souffrent de la politique, de ce pouvoir. Ils souffrent doublement parce que la crise du Covid, ça commence maintenant à sentir. Et ils souffrent encore de la politique du gouvernement qui se désengage du secteur public, qui se désengage du secteur non en tant qu'éducation nationale. Le pouvoir d'achat aujourd'hui ولاش بوفوار داشا سيدير يونس على القدره باش غادي يشغل حوايج اني ذا لو سالير نو ان نوا العباد باسكو اون رياليتي تاي لا سيتياسيون نوا ناس العباد اون سارتان جينيراسيون يديكش مع ليديكاسيون جديد هنايا كويس ولكن كش من لا 11 لا 12 نوا ناس اي قران شهور وقان سارتان طون الكتوبه تسكدابن في الشيخ يكسر لا دينيتي ناس نوا ناس للصح هذيك شبه ليديكاسيون غادي عمر يدريمن ما يسعون سيتياسيونز إبا وإذا كاين الموفمون ناسيونال إجلان وهران إجلان ليشان ناسيونال سوي دير ساعة كوموسي وهران مي سي إزرع عن ليشان ناسيونال يسبين بلي توت لا جينيراسيون اللي غادي يزرن زيك اوتون كونسيان ليديكاسيون باللي نتاع السالير العالي ني نخدم دون دي كونديسيون العاليه ني نسعى الستاتيو العالي اي سو ترونب غلطان ما تعلم باللي راه خدام اتكماسي على 32000 30 مليون و200 اني ذات
ماذا علم باللي depuis 2012 ولاش l'augmentation. ماذا علم باللي الكيلو اللي البطاطا يتساغ العباس 3000 ولا 19000. ماذا علم باللي الطوماطيش 3000 4000 ولا 14000 بلا ما ينا غين يطنين. هذا لا سيتياسيون إيك تعيش الشعب الجزائري كويس. يكون l'éducation أقلق ذانيك تعيش زيس. C'est pour ça aujourd'hui وزميرة راه نكمل هكا ماشي وحدنا في Gaïd maintenant il est à l'arrière-garde pour appeler les gens il est à l'arrière-garde. Ce qui s'est passé à Alger Abel Abbas معسكر في موراني غادي ونعلي ما نعوش ندار لاكريب بوندون شحال وني نخدم لاكريب. بوركوا pour le pouvoir d'achat pour la régularisation même plus que ça لان لي سيكتور راك نتعيش لكوني زيك راك نسعد عن ما نكون يخدم ليدوكاسيون ناسيونال ما دينا يخدم سافي لي زوبي لي كوركومانيا كان يخدم كونتراكتويال لي رومبلاسون وصل بلوس 9 mois وتما خلصنا راه لكن راه من 2014 مازال لي زاريال اللي خلصنا راه سي بلوس كو سا سافي ديما يخدم au lieu d'attendre le salaire à la fin du mois يتلحق راه هذا لا سيتوياسيون كاش نتعيش. C'est pour ça aujourd'hui nous devons appeler à l'unité d'action la plus large possible contre la politique antisociale et antipopulaire du pouvoir algérien. اللي كان يحكم لك وسنينيا ما زمرنا نسجيل واش كيدير الشعب depuis le 22 février dégage. C'est comme ça qu'on va faire aujourd'hui. معناه انشتي لقات البنوث il faut qu'on construise la grève générale nationale. ماشي كاع l'éducation nationale تمني غادي يغودوا l'éducation nationale et la fonction publique ماشي كاع la fonction publique tous les secteurs économiques. Le seul rempart باش البوفوار يحس مليح باللي الشعب الجزائري نطر باللي يخدمن ولحقنا راه سي لا grève générale سي لا mobilisation générale سي لي مارش لي دي راسومبلمون جويين هذا بريد. ما إلا كان ناخذ ما كان مالو زمير ثاني وانشتا أن في المينيموم. Le minimum سهلا. Tout d'abord, il faut les libertés démocratiques et syndicales باش أننا غنورغانيزيت. إلا كانت تعول لي ليبرتي غنجماعات ونهضرات أسقل الشبسان يرانا. Il faut les libertés démocratiques et syndicales. Il faut que la justice cesse. Instrumentaliser la justice dans les conflits sociaux. Chaque fois les nariyouan, la grève illégale. Chaque fois غتبين يوان condamnés. Chaque fois, les syndicalistes de la justice, à l'échelle nationale, ou là, la grève on s'attend à la justice. La grève illégale, il faut que les conflits sociaux soient réglés dans le cadre de la loi, dans le cadre des rapports de force. Mais ça, c'est comme ça que ça marche. C'est les rapports de force qui décident. ما سعى رابورت فوز ناوي الحقنا وتقرا لا جوستيس اللي غادي يطنيك مكانيس اوني توس الجيريا. دوزيام إليمون ومن بعد فاش رانا النغاث النغاث يلاق العباد وما يكان وين يكون خدمان لا بيرمينيزاسيون لانتيغراسيون العباد يخدمان وين يكون خدمان الا قصعوا وما يكان مينيموم الصالير مينيموم يكون خدمان وكيدفع في لونيفرسيتي. Deuxième, troisième élément de l'éducation il a l'augmentation du salaire à 100%. Il a 100% réalisé le salaire. Oui, il a drousse. Il a 100% en 2009, il a 100% ça veut dire 2012, il a 2019, il a 100%, il a 2021, il a 100%. Il a une urgence d'ailleurs. Il a le point indiciel à l'ibdel. Il a qu'à changer le point indiciel. Parce que le salaire est l'ibad. Parce que le a un double salaire. L'ibad se calcule. Salaire c'est à base de SMIC, 2 millions, il y a au salaire soi-disant. On est calculé sur la base du point indiciel. Le point indiciel est le point soit 45 dinars. Ça a commencé en 2008 à Karib de l'Ara. Et il a le point indiciel à l'ibdel. Le premier il a 200 points de la grille des salaires de la fonction publique de l'éducation nationale. 200 points, Azab, 45 fois 900 000. هذا هي عندي commencé. Il a commencé 200, il a commencé 800 points. Suisse ندي الحق شويه يلحق 30 مليون وزود 330 مليون و400 مسكين خدام لي لو بي 1.
Oui, deuxième revendication, la dernière revendication, c'est les retraites. Et là, quand la retraite, et là, les retraites, le régime de 32 ans de service. Et là, c'est comme ça veut dire on a les revendications, les syndicats, les gens nationaux, à l'échelle nationale, l'éducation nationale, la fonction publique, mais au-delà de les sectoriers. Parce que tout le monde est concerné et ça va commencer parce que tous les gens, ou les gens même, la misère sociale s'installe, nous allons quotidiennement. Et le combat continue. Et bien sûr, le 1er mai, c'est Journée internationale des travailleurs. Nous appelons, il y a des appels des syndicats qui vont essayer de faire au moins une journée de lutte, d'unité au niveau de Gaïs d'ailleurs, avec une marche. Le 1er mai, يوسد قدام يخدمن يوسد الميزانيه يخدم l'histoire du mouvement ouvrier et il a dit que le combat le 1er mai c'est le samedi. On va appeler parce que les syndicats ils vont appeler et tous les gens qui se proclament de la classe ouvrière ils vont appeler à rejoindre la marche samedi et dun à Tekonsaha. الزلف الاول يخدم من ليدوكاسيون الزلف الاول الشيوخ. Bonjour à toute la famille de l'éducation nationale. الساقيتي واشوت l'éducation nationale أكني قارس قبيلي تطفي داري غس تيتا سبرانيزا أدنف غريب بردان ونسا ولا أكني ولا فعندك كل لي سيكتور أما في لا سونتي أما في لي بومبيي أما ذي خدام النيميروغ أما ذي خدام الكوست يا يوين كل سيكتورينس الساقير يخدم l'éducation أدنيني سي بون نعيا il est temps de rejoindre la rue يوكلنا لنا في زرفاننا إلا قال حصول يخدم l'éducation ذاكن أمنونا النضالنا راليتنا ماشي تسنا كاعنا الأورغانيك ناقتيني كاعنا لي ستركتور نغني وال السيكل في تسناغو أني وال سنديكا كيزليا أنا حقوقنا ليول لي كونديسيوننا ليول الساكينير ما يتوحقر يول الشيخ سي توت l'éducation c'est toute la condition socio et professionnelle de la famille éducative. Éducative d'Akhdam, d'Arveshir, d'administration Akhdam, c'est la condition non. C'est que Hassan Rachid, là le jour, les journées, les chantiers. لا نشيوخ دماغ القهاوية لا نشيوخ تاع السان تاعنا باش تزرب اني ذا لو سيستيم كاين كل ما دير السيستيم ديكاج يواكيد السيستيم ينبغى لي ديكاجي ذا السيستيم كي كاع في السنه كاين اخدام نكون نومن سلي ليت بار لا باز سلي روفونديكاسيون كلا باز النضال كلا باز على ديك يا اليوم اديني عندك الغيريس يا اليوم اديني ذاك الحقوقنا كفاسن نغيلان الساكيماتنا ماشي الواقعين لي ريزولتا سي جوست سي ا كوز دو جيستيون دو لا جيستيون نسن وكيك تفن الحكم زعما اما كني فوز نسنين لا بلادنا نو nous sommes maîtres de notre destin. J'appelle Ikhdamen Mara l'éducation à rejoindre le mouvement, quel que soit le syndicat, quel que soit le statut, il faut rejoindre le mouvement parce que le résultat et la finalité est la même. L'un des enseignants contractuels, l'un des enseignants vacataires, les enseignants à qui ça fait des années demandent gratuitement. Pour dispenser des cours. Le recrutement gelé, posez-vous ces questions. À ces Guinéens, donc je lance un appel à la veille du 1er mai. Tous les enseignants, tout le corps éducatif doit rejoindre la rue
يدير باللي نكوني غاساكيني le mouvement va se généraliser et va encore prendre de l'ampleur. Et nous existons et nous allons imposer notre existence. C'est une merveille. Donc toujours on est en direct زات l'académie ناويلين بقايث. Donc toujours en direct du site الحقرة. On a ici صباح كنا نكوفري par un de nos amis de la ville نعنابة. Donc فرقنا كمدينة بقايث. Donc الخدمة تكمل قدي لا كوفرتور تكمل توجور اون ديريكت جلسيت الحقرة .com. ويعطيكم الصحة.